Bonsoir, Erwan, bonsoir. J'espère que vous allez bien, en bonne santé. Ce soir, dans ce live de ce soir, on va traiter ensemble Antigone. La première scène, c'est-à-dire la scène d'exposition, c'est-à-dire introduction. Deuxième scène, troisième scène et quatrième scène. C'est bien. Alors, une analyse profonde, bien détaillée, bien expliquée. Et aussi, on va présenter les personnages principaux de la pièce. Alors, restez avec nous et partagez ce live, s'il vous plaît, et taguez vos camarades. الشرح بيكون بالعربية والفرنسي وطاقيو أصحابكم حيث لا بليبار تاع لي زيليف ما تيطلعش ليه اللايف ديالي حيث علاش ما تيديرش اكتيفاسيون ما تياكتيفيش لا نوتيفيكاسيون سي بيان alors taguez vos camarades واحد 2 minutes et on va entamer l'explication d'Antigone la scène 1 2 3 4 لا عندكم دي كومونتير عندكم دي كيستيون خليهم لينا دونك 5 دقائق ونشوفكم. بونسوار سعيدة، بونسوار. حاولوا انكم تطاقوا صحابكم الاخوان. لا عندكم دي كيستيون، عندكم دي كومونتير، عندكم دي اكسبليكاسيون خلوهم لينا لي كومونتير. الوغ حاولوا انكم تبارطاجيو لا فيديو في لي جروب، راني ما درتوش في لاباج، درتو غير في فيسبوك ديالي. يلا صحاب انتيغون بانوا عندي نشوفكم. Bonsoir Halima. Merci Salwa. Alors, حاول أنكم تبارطاجيو الإخوان. Bonsoir encore une fois, merci. Bonsoir Monsieur Halima, merci, bonsoir. دونك طاقيو صحابكم باش يتفرجوا في هذا اللايف هذا ومن بعد غنبداو ليكسبليكاسيون ديالنا حيت لا علاش نقول لكم بارطاجيو حيت الاغلبيه تاع التلامذ ما تيطلعش لي اللايف ديالي واخا عندي في الكونتاك واخا عندي في لي زامي. بونسوار سيل فو بلي لا عندكم شي سؤال خلوها الاخوان ما كاينش مشكل. لا عندكم دي كيستيون لا عندكم شي حاجه خلوها لينا. الوغ غنحاولوا اننا نجاوبوا عليهم كاملين كاع دوك اللي تيصيفطوا لنا. لا ما غيكونش اللايف طويل، غيكون فيه تقريبا شي نص ساعه، ما غيكونش طويل بزاف، ما غنفوتوش 30 دقيقه ان شاء الله ولا 25 دقيقه. الوغ غنحاولوا نشرحوا لكم العربيه والفرنسي غير حاولوا انكم طاقيو صحابكم. الوغ طاقي فو كامارات. سلام وليد وليد غزافي، سلام كدير بخير. وي الوغ لا عندكم دي كيستيون في لا سين ديكسبوزيسيون ولا عندكم شي حاجه طاقيو لي اصحابكم نشوفهم. عافاك استاذ راه ما تنشوفش والو، درت نضاضر والو. اخوان واش تبان لكم السبوره وحفصه ولا ما تبانش لكم؟ حفصه راني مصور الطابلو ياك وغنصيفط لك ان شاء الله. الو غيك من اللايف وغنصيفط لك. نيمار صافي حفصه متفقين دونك غاديك من اللايف وغنصيفطها لك. نيمار سلام سلام نيمار بخير. اوكي سي بيان دونك بداو على بركه الله نبداو. الوغ بارطاجيو في لي جروب باش نبداو الاخوان، بارطاجيو مع الاصدقاء ديالكم صحاب انتيغون كاملين، سواء كان عندك الجهوي هذا العام ولا سواء يلا غتقرا الجهوي دونك دخل تستافد معنا. مرحبا حفصه قرب الصوره للسبوره. الوغ راه باينه الاخوان راه غنصيفطها ونحاول اني نخليها لكم. دونك سي بيان
بانت لي الصبر أنها باينة. دونك باينة الإخوان دابا الطابلو مزيان. راه غادي نقرا نحاول نشرح لكم. متفقين؟ الو غادي نقرا ونحاول نشرح لكم الإخوان. إخوان بانت لي الطابلو أنها باينة ولكن غنحاول أنا نشرحها لكم. فاطمة أميمة صافا لاباس عليكم إخوان كلكم بخير. دونك بداو على بركة الله. ضحى. دونك بداو. Alors الإخوان on va commencer. Donc votre attention s'il vous plaît et taguez vos camarades. الإخوان اللي ما تبانش لهم الطابلو غنحاول نقرا ونشرح بالفرنسي وبالعربية ونصور لكم الطابلو ونصيفط لكم إن شاء الله. غير فكروني سيرتو لي دي ميساج. Donc aujourd'hui on va traiter on va traiter ensemble Antigone. Les séances dernières on a expliqué le mythe de Oedipe. Alors c'est-à-dire l'histoire Oedipe et aussi les deux frères ennemis, c'est-à-dire Polynèse et Éthiopie. Et aujourd'hui, on commence l'histoire d'Antigone. C'est bien? Et c'est comme vous avez remarqué. On commence. Alors, la scène 1, c'est-à-dire la scène d'exposition. Il y a la scène de l'exposition. Je n'ai l'exposition. Pas d'introduction. Donc, demain, alors, c'est bien? Alors, c'est la scène d'exposition. Et qui parle. Alors, qui parle, c'est le prologue. C'est le prologue qui parle dans cette scène, la scène 1, c'est-à-dire de la page 1 à la page 9, c'est-à-dire Saoud. من واحد حتى لسعود. من la page 1 حتى la page Saoud. Alors qui parle, c'est le prologue. C'est le prologue qui va parler. Donc, qui va parler et présenter les personnages et les lieux et la situation en général au spectateur. C'est bien? Et tout ce qui va arriver à la fin de la pièce. C'est-à-dire le prologue ici, dans cette scène, c'est-à-dire la scène d'exposition ou introduction, elle connaît tout. C'est-à-dire tout ou toutes les informations concernant le lieu, le temps et le personnage. Le prologue نعرف كل شيء. أغلبية تبغي تسول الأستاذ أش من فوكاليزاسيون هذه؟ هذه راه زيرو. علاش؟ فوكاليزاسيون زيرو. علاش؟ حيت البرولوج عارف كل شيء. عارف أي حاجة متعلقة بالبيرسوناج. Donc le prologue, c'est-à-dire c'est un personnage extérieur. Alors خارجي c'est-à-dire بالفرنسي بالعربية تقولوا الراوي ولا غيقدم لنا الشخصيات وشنو غادي يوقع من هنا لقدام alors في la fin تاع l'histoire. Alors le prologue présente les personnages. تقدم لنا donc tout d'abord quoi? Elle présente les personnages. شكون هما des personnages? Alors elle commence des personnages des plus importants aux moins importants. Il commence par les personnages de plus importants aux moins importants. C'est-à-dire تبدا بالشخصيات المهمة عاد الشخصيات اللي موراها. الشخصيات المهمة Antigone, Ismène, Aimon, Créon et après تيجي لو باج le messagère les autres personnages. تبدا بالشخصيات المهمة عاد باش يصير لنا من بعد الشخصيات اللي هما ماشي مهمين دونك بحال لو باج. Donc le prologue présente les personnages et la situation spectateur. C'est-à-dire elle présente le prologue, le prologue présente les personnages et la situation au spectateur. C'est-à-dire يقدم لنا alors هو جا يقدم لنا البيرسوناج والشخصيات أي حاجة غتوقع من بعد. Alors c'est bien de plus important au moins important. هنا تنهضروا على les personnages de plus important au moins important. تنهضروا على الشخصيات اللي هما مهمة عاد باش ندير الشخصيات ثانوية. Alors de plus important au moins important. تفهمت؟ Donc elle rappelle au spectateur certains événements. Elle rappelle au spectateur certains
événement. Vous voulez il rappelle aux spectateurs certains événements. تذكرنا بالhistoire تاع أوديب وتاع les deux frères. يعني شنو وقع لأوديب في الماضي. Et aussi les deux frères qui se sont combattus, se sont battus donc pour le trône. Alors les deux sont morts à la fin de la pièce. Alors au début, avant le commencement de la pièce, ماتوا. Donc dans l'histoire de Antigone qui possède un seul objectif d'enterrer son frère. L'objectif واحد اللي هو دفن الأخ ديالو. Alors il rappelle aux spectateurs, تذكر مشاهدين ديالو. Alors les spectateurs de certains événements. بعد أحداث بحال هاي entre parenthèses ici. C'est l'histoire d'Oedipe. قصة أوديب, le mythe d'Oedipe, et la mort des deux frères. Et aussi, le wafat ديال les deux frères, Étiocle et Polynèse. Comment عارفين أن Étiocle et Polynèse se sont combattus ensemble. Alors aussi à la fin donc ils se sont morts et Créon جا وياخذ شنو واخذ le trône. Alors ولا le roi. C'est bien. Alors خدا واحد la décision أنه يدفن enterré Étiocle حتى يعتبروا كأنه comme un héros. ومن بعد اعتبر بولينيس كوم ان تريتر بحال شي خائن درك خلاه بوغ سادير باش الجثه ديالو لو كادر ديالو تعفن سي بيان تما من غتبدا ليستوار ديال انتيغون اي دونك فيغ دونك غنبداو بريزونطاسيون دي بيرسوناج من الشخصيات المهمه حتى الشخصيات الثانويه انتيغون الوغ هنا قال لنا انتيغون لا قلنا لا بياس وقلنا لا بياس هنا غنتلاقاو مثلا شكون هي انتيغون. Donc, voilà, ces personnages vont vous jouer l'histoire d'Antigone. Ma شخصيات اللي غادي يلعبوا لكم l'histoire ديال Antigone. Donc, voici. Donc, Antigone, signifie donc sérieuse. Alors, héroïne de l'histoire, يعني البطلة هي أنها البطلة. C'est bien. Elle est comment? Elle est maigre. Alors, elle est mince, elle est maigre, ضعيفة. Très bien. Alors, elle fut courageuse, شجاعة. كل شيء كاين هنايا. Donc, شجاعة, pardon. Elle est aussi tutée, c'est-à-dire عنيدة, راسها قاصح. Donc, elle possède, c'est-à-dire une tête de pierre, alors, راسها حجرة. Elle a un seul objectif, عندها واحد l'objectif واحد, شنو هو؟ هو أنها تدفن الأخ ديالها. Donc, elle a un seul objectif d'enterrer son frère. C'est-à-dire qu'elle possède une seule pensée. C'est l'enterrement de son frère. عندها واحد l'objectif في الحياة, شنو هو؟ alors هذاك l'objectif بحال هو السعادة بالنسبة ليها هي أنها تدفن الأخ ديالها. C'est bien. Alors elle a un seul objectif d'enterrer son frère. Alors deuxième personnage il y a Ismène, c'est-à-dire la sœur d'Antigone. C'est-à-dire la sœur d'Antigone, أخت ديال Antigone. Elle est comment? Elle est blonde. Je sais pas. زوينة. Charmante. Je sais pas. Gentille. Belle. Très bien, elle est peureuse. Peureuse, très peureuse. Khouafa. Alors, Khouafa, c'est bien. Bavarde. Bavarde, la personne qui parle trop. Elle est belle. Zouena. Aneka. C'est bien. Alors, كما تلاحظوا هنايا الشخصية ديال أنتيغون وديال إسمين se sont opposés. عندهم واحد كاركتير opposé يعني ضاد. كل وحدة والعقلية ديالها. مزيان؟ إيمو. كنا ايمو لو fiancé d'Antigone, خطيب ديال من؟ ديال Antigone. Et aussi le fils de roi, هو ولد من؟ ولد الملك. مزيان؟ très bien. alors كما تعرفوا أن ايمو اللي هو لو fiancé d'Antigone, خطيب ديال Antigone. Et aussi le fils de roi في الآخر تاع لا بياس فين غادي يهز واحد ليبي ويحشي في الكرش ديالو. حيت علاش؟ حيت بابا حيت Créon, c'est-à-dire le roi أنه ما عتقش Antigone, خلاها أنها تموت. C'est bien. Donc, Créon. Alors, Créon, c'est-à-dire l'oncle d'Antigone et l'oncle d'Ismène. Alors, elle présente la loi. Elle présente la loi. Elle est le roi de terre. Ou le malik, bled. Alors, elle est comment? Elle est robuste. Ah oui, donc, sévère. Allez, passe, sévère, saré. C'est bien. Alors, cheveux blancs. Chab bien bien. D'accord? Très bien. Alors, le roi, le robuste, sévère, c'est courageux. Et aussi présente la loi. Loi, كيقدم لنا أو قانون. Eurydice. Alors, Eurydice, c'est-à-dire la reine.
il y a Malika. Comme tu as vu la fin de la pièce, il y a donc, elle va donc suicider, elle تقطع la gorge ديالها حيث مات لها الابن ديالها اللي هو شكون هو اللي هو ايمو. مزيان. La reine, elle est bonne, c'est-à-dire elle est gentille. Elle passe tout son temps à tricoter. تدوز الوقت ديالها كامل شديد تريكوتي. شنو هي تريكوتي؟ تشد تريكو يعني تتخيط تلقى التريكوات تتخيط ثاني علاش تخيط دوك الولاد تاع لي تيب فين تخيط لهم حوايج الوغ تريكوتي تخيط تو سون طون الي جونتي الي شارمونت الي بيل الي بون الي ايمابل الوغ هادي هي الشخصيه ديال من ديال إيريس فين لا عندكم دي كيستيون ما عندكمش حاجه خلوها في التعليق الا ما فهمتش حاجه خلوها في التعليق الاخوان دونك لو باج باينه الوغ لو باج سي ان بيرسوناج اللي هو سكوندير ثانوي si elle est trop petite, alors trop petite, le compagnon de crayon, هو ديما غادي مع الكريون تيفرقوش، elle voit tout mais elle comprend rien، تيشوف كلشي وما تيفهم والو، هذا هو لو باج. لو ميساجير، alors elle parle، علاش elle parle؟ فهاد لا سين البرولوغ قال لنا ودي لو ميساجير elle parle solitaire، علاش؟ alors c'est celui qui va annoncer la mort de Aimon à Eris. هو اللي غادي يقول إيريديس راه ولدك مات. فاهمين؟ الوغ إلي بار جاحبة اللوني سوليتير وحداني. الوغ لا سي تو سول سي سولوي كي فياندغا انونسي لا مور ديمون. تري بيان. الوغ هو اللي غادي يقول أن إيمون مات. مزيان. الوغ هادو هما لي بيرسوناج. بقى لنا دوطخ بيرسوناج هما لي غارد. لي غارد أون ا تخوا غارد. فاهمين؟ عندنا تروا تاع لي غارد أونتيغون هما اللي غادي يشدو أونتيغون. مزيان. الوغ جوي او كارت. الوغ جوي او كارت يلعبوا الكارت. الوغ مقصرين بيناتهم لاعبين كارطة. سون اوغو. سو سون لي زوكسيليير دو كريون. الوغ هما مساندين ديال الكريون هما العمدة ديال الكريون هما تعتمد عليهم كريون باش نقولوا انهم سون لي سولدا هما شنو العسكر ديال الكريون. متفقين؟ سون داكور. هادو بريزونطاسيون تاع البيرسوناج اي لا سين ديكسبوزيسيون. هاد لا سين اللي درنا فيها البرولوغ. مزيان. غندوزو لا سين 2. دونك الاخوان غنشوف لي كومونتير ديالكم واش عندكم دي كومونتير. دونك لا عندكم طابلو ما باينش راه انا غنحاول اني نصور لكم الطابلو غادي نخليه لكم الاخوان. متفقين؟ كونوا هاني غير تبعوا معايا ولا فهم شي حاجه خليها في لي كومونتير. الوغ راني قريتهم بالعربيه سبوره ما تبانش واخا راني غنصورها ونصيفط عليكم في لاباج. كونوا هانيين واخا الاخوان. دونك سي بيان. دونك متفقين بالنسبه لا سين 1 مزيان لا سين ديكسبوزيسيون. متفقين الاخوان. حاولوا انكم تبارطاجيو مع الاخوان ديالكم راه حيت مع هذا اللايف هذا تطلع غير شي وحدين ما تطلعش لكلشي. راه عندي 5000 في الكونت ولكن مالوغوزمون ما تطلعش ليهم كاملين. سي بيان. الهام فاطمه. دونك نحاول انني نبين لكم الطابلو شويه الاخوان. شنو هو وليد شنو قلت يا وليد؟ اوكي ميرسي. دونك انا غنحاول نصور لكم الطابلو ونخليها لكم الاخوان غير بلا ما تخلعوا ما حتى شي حاجه. دونك الا عندكم شي انتقادات ولا عندكم شي حاجه خلونا في التعليق ماشي مشكل. دونك لا سين 2 فوالا. دابا غندوزو لا سين 2. شوفوا معايا التحليل كي داير. هاد لا سين 2 شنو عندي لا سين 2 عندي انتيغون وعندي لانوغيس. متفقين؟ الو عندي البيرسوناج لا سين 2 عندي انتيغون وعندي لانوغيس جوج انتيغون اي لانوغيس. شكون هي لانوغيس؟ هي اللي ربات انتيغون وربات اسمين تقول لها نونو. الو نونو. زين انتيغون rentre à 4 heures du matin au palais. C'est Antigone rentre à 4 heures du matin au palais. ما تخليها حتى 4 ديال الصباح. فين كانت الله اعلم. هذا ما عرفناش فين كانت ياك؟ هذا ما عرفناش فين كانت حتى واحد ما عرف. Donc Antigone rentre à 4 heures du matin au palais. C'est-à-dire فين كانت la première tentative. كما قلنا شرحنا les séances dernières. La première tentative qu'Antigone fait, c'est-à-dire l'enterrement de son frère. هذه أول محاولة دارتها. L'appel de son frère Polynès. البالة ديال خوها. Alors فين كانت حاولت تدخل خوها مع 4 أصفار. La nourrice la surprend. شداتها la nourrice. فاجأتها وشداتها. Alors la nourrice commence à poser nombreuses questions à
أنتيغون. قاعدة تسولها بزاف تاع لي كيستيون، بزاف تاع لي كيستيون. علاش؟ بغات تعرف فين كانت أنتيغون، فين كانت، مع فين كانت، واش كانت تدير. Alors, Eloué demandait de justifier sa sortie nocturne. Alors, Eloué demandait de justifier sa sortie. قالت لها بتعرفها فين كانت بالضبط. تعطيها الدلائل، دي ريزون، دي زارغيمون باش تعرفها فين كانت في هاد لا سورتي، فين كانت في هاد الليلة هادي، وما داخلة حتى 4 ديال الصباح. Les réponses d'Antigone provoquent le doute chez la nourrice. Les réponses d'Antigone, alors قالت لها ودي راه كتغنمشي بشويه الهواء وكان كلشي زوين وكلشي روز وكلشي فرحان. Alors les jardins donc قالت لها كلشي كان ناعس دونك قالت لها كلشي مزيان ولكن لا نوريس ما طيقاتهاش. Alors les réponses d'Antigone provoquent شنو؟ Le doute chez qui؟ Chez la nourrice. مزيان؟ في قالت لها أنتيغون شنو قالت لها؟ قالت لها ودي راك تندور دو مو بروموني هايا دو مو بروموني قالت لكم هنايا. الوغ دو مو بروموني قالت لها ودي كنت تندور غير كنت تندور وصافي. الوغ قالت لها كنت تندور. مزيانة؟ فهمتين؟ مزيانة. Elle pense qu'Antigone avait un rendez-vous d'amour. Elle pense qu'Antigone avait un rendez-vous d'amour. La nourrice pense qu'Antigone avait un rendez-vous d'amour. معتقدت أن أنتيغون عندها شي رونديفو، عندها شي عاشق آخر من غير إيمو، عندها شي خطيب آخر، شي واحد آخر دايره معاه انغوراسيون من غير إيمو. ألوغ هذا هو لو دوت ديالها، تشك بحالها بهاد الطريقة هادي. تخي بيان، شنو قالت ليها؟ قالت لها مونتوز، كدابة. ألوغ لا نوريس دي أكي أنتيغون، قالت لها مونتوز، كدابة. قالت لها أنت كدابة. تي ان أمورو؟ قلت لها عندك شي عاشق؟ واش عندك شي عاشق؟ تي ان أمورو؟ عندك شي عاشق؟ دونك أنتيغون garde toujours le secret. ديما ما قالتش لا نوريس في كانت. Alors elle garde son projet discret, c'est-à-dire تصدق ما بغاش تقول لها فين كانت. Alors Antigone garde le secret de son projet, c'est-à-dire وبقات أنها ما تقول لها والو. Elle tente de convaincre qui? De convaincre qui? De convaincre la nourrice qu'elle n'avait pas d'autres amoureux qu'Aimon. Donc elle donne des arguments, de nombreux arguments afin de convaincre qui? La nourrice qui n'avait aucun amoureux qu'Aimon. يعني ما تقول لها راني عندي غير واحد عاشق واحد اللي عندي شكون هو؟ إيمون. ما عندي حتى شي واحد. مزيانة؟ هاد اللحظة مزيان pour la scène 2. Très bien, la scène 2 عندنا فيها أنتيغون et la nourrice. أنتيغون جات معطلة. الوغ شداتها لا نوريس، بقات تسولها قالت لها فين كنتي حيت أنتيغون دخلت مع 4 الصباح. قالت لها فين كنتي؟ قالت لها ودي راك تندور دو مو بروموني ان بو، قال لها كلشي كان زوين اكسيتيرا. دونك ولكن لا نوريس ما طيقاتهاش. قالت لها واش عندك شي رونديفو، واش عندك واحد لو فيونسي اخر. متفقين؟ أنتيغون عطاتها دي زارغيوم باش تقنعها في الاخير. مزيان؟ الوغ تري بيان. دابا غندوزو لا سين 3. الوغ الاخوان حاولوا انكم بارطاجيو هذا الفيديو هذا اللايف هذا مع الاصدقاء ديالكم في لي جروب، الله يرضي عليكم. الوغ حيت لا بليبار تاع لي زيليف. الوغ غنشوفو دابا لا سين 3. شكون هو البيرسوناج؟ عندنا أنتيغون، وعندنا إسمين، وعندنا لا نوريس. مزيان؟ عندنا أنتيغون وعندنا لا نوريس. دونك هاد لاسين هادي لا نوريس في كوا؟ في دي روبروش او برانسيس. تتلومهم، كتلومهم انتم كلكم خارجين مع الصباح، كلكم ما نعسوش البيوت ديالكم. الو تتلومهم هنايا. دونك عطاتهم دي زارغيمون. متفقين؟ الو هنايا لا نوريس نحاول نكتب كبير باش كلشي يبان لكم. في دي روبروش يعني تطبخ فيهم مزيان. او
au-dessous. Après, au-dessous. Bien. Alors, de reproche, au-dessous, c'est-à-dire, je vais alors, entre parenthèses ici, je vais les principes. Alors, les principes, je vais vous dire, Amirat, elles se sont levées très tôt. Elles se sont levées très tôt. Alors, on va écrire. Très bien. Alors, elles se sont levées très tôt. Toutes les deux, vous allez devenir full. Alors, toutes les deux. C'est la nourrice qui parle. Toutes les deux. Et vous allez devenir folle. Alors, folle. Alors, toi, très bien. Après, afin de débarrasser de la nourrice, Antigone demande à nourrice de leur préparer un café. La nourrice, c'est un café. Donc, Antigone, très bien, Antigone demandait à nourrice de leur préparer un café. Après, alors, maintenant, c'est la donc, la nourrice fait des reproches au-dessous. قالت لهم تطوبق فيهم قالت لهم علاش انتوما كلكم تاخذ فيكم هكذا في الشومبر ديالها كلكم فايقين بكري تدوروا ما داخلين حتى 4 الصباح. دونك قالت شنو قالت لهم entre parenthèses ici les princesses elles se sont levées très tôt. الاميرات ديالنا ناضوا بكري اليوم. Très bien. Alors très tôt toutes les deux vous allez devenir folles. قالت لكم بجوجكم نتوما حماقيتو folle. Donc juste comme Thomas, Antigone demande à nourrice de leur préparer un café. Donc Antigone, باش تهنى من la nourrice قالت لها سيري سيري وجينا شي كافي. مزيان يا اخوان؟ طابقين؟ دابا غندوزو لا سين 4 et la dernière scène. وهي تعاتب أو تلومهم. Très bien. مزيان؟ Alors, عندكم des commentaires خلوهم لينا. Ouais. Non. C'est bien. Commençons la dernière scène. خليكم واحد دقيقة باش تحاولوا انكم تقراو الطابلو مزيان. إخوان بارطاجيو لا فيديو مع الإخوان ديالكم الله يرضي عليكم باش كلشي يستافد. دونك بالنسبه لا سيونس بروشين غنحاول ديما نبقى نخدم لكم دي برودكسيون كريت. اخوان غنخليكم لي فوتو غنصيفط لكم ماشي كاع لي فوتو غنعطيكم بوليكوب التفخيم ديالي باش نخدم بوليكوب الاخوان ديالي باش نخدم هو اللي غنصورو ونحطو لكم في لاباج طابقين بوليكوب ديالي باش نخدم اللي فيها هادشي غنصورو ونحط لكم في لاباج غير كونوا هانين غير بقاو حتى الاخر باش تفهموا. دونك واخا انك تقرا البوليكوب زكريا راك ما غتفهمش خاصك تحضر لا سيونس باش تفهم. واخا انا غنخلي لك زكريا نخليكم دي بوليكوب. الصفحة والد راني درت الصفحة من الناس بدات والد. دونك درت الصفحة والد في لاسين 1 ولا سين 2 راني درت لي باج متفقين درت والد لي باج. الوغ وي بالنسبة لهاد لاسين هادي دونك بداو لاسين سميتو بداو لاسين 4 وي عماد. نحاول نعطيكم دي كيستي واخا أميمة. دونك يلا الاخوان دوزو شابيتر. دونك باردون اخوان اللي سولوني انا غنخلي لكم بوليكوب ديالي باش نخدم ديالي انا نخدم به في الليسي سواء في الليسي سواء في ليكور غنعطيه لكم متفقين غنصورو وغنصيفطو لكم في لاباج كراتوي من عندي غير قراو غير جيبوا نقاط مزيانين غير تشجعوا غير فرحوا والديكم وفرحونا حتى حنا معكم في الاخير متفقين. هادشي اللي بغينا كلشي ينجح وبغينا في الاخير كلشي يفرح مزيان. عطيكم داكشي ديالي ما كاينش شي بروف يعطيه لكم نصوروا ونصيفطوا لكم غير فكروني الله يرضي عليكم.
اخوان دونك عندي لكم واحد المفاجاه. يلا اخوان اللي قال لي يا استاذ عطينا دي كيستيون. بالنسبه لي عندك جروب واتساب ولا في لاباج ولا جروب واتساب نحط لكم دي كيستيونير كونسيرنون لا سين 1 ولا سين 2 ولا سين 3 و 4 دي كيستيونير فكروني فيهم. سيتو لا دي ميساج فكروني فيهم دي كيستيونير كو سي ان بحال داكشي تاع لافاك. الوغ شوا ميتي اختار طاقين متعدد الاختيارات مزيان، ولكن بغيت كلشي يخدم ونديرو لا كوريكسيون اونصومبل لا سيونس بروشين. مزيانه عجباتكم؟ الله الا كانت عجباتكم خليو لي دي كومونتير باش تشوفوا. دونك لا سين 4 اللي قال لي استاذ لا سين 4 دابا دونك لا سين 4 مثلا مناش بدات من 22 لا باج 22 حتى لا باج دونك هذيك لا باج هي 31 طابقين. الوغ بدات من 22 حتى لا باج 31. هنا عندي انتيغون بوغ لي بيرسوناج. عندي شكون؟ عندي انتيغون عندي اسمين طابقين. الوغ لي دو سور اسمين اي انتيغون. اسمين دونك essaye de convaincre sa sœur de renoncer de son projet d'enterrement. حاولت تقنع اختها باش تخلى على افكار اللي عندها باش تفنخوها. الوغ اسمين essaye de convaincre essaye de convaincre sa sœur اللي هي Antigone de renoncer c'est-à-dire تخلي. alors باش تخلى sa sœur de renoncer de son projet de son اش من projet oui. alors on a des commentaires à mon projet, le projet d'enterrement de son frère. alors le projet d'enterrement alors t'as des arguments de renoncer de son projet de son frère. les arguments اللي عطاتها alors نشوفوا des arguments اللي عطاتها شنو هما des arguments. alors نشوفوا les arguments اللي حطات لنا اسمين afin de convaincre sa sœur de renoncer de son projet d'enterrement. شنو هما لي زارغيمون افيكاس باش تقنع اختها باش تخلى على القرار ديالها وعلى دوك الافكار اللي عندها في لابيب ديالها. دونك شنو هما؟ قالت لها دونك شنو قالت لها برومييرمون تي دابور قالت لها تي فول قالت لها انت يا حمقى جو سوي غايزونال باقي. قالت لها ودي ال شكون هو ال نو فوري مورير طابقين. قالت له ودي ال نو فوري مورير. قالت لها راه غادي يقتلنا. شكون هو ال هذا اللي هو كريون الوغ واللي هو لو ال نو فوري مورير. قالت لها غادي يقتلنا طابقين. قالت لها غادي يقتلنا. قالت لها انت راك حمقى. ما قالت لها il ne ferait mourir. قالت لها غادي يقتلنا. j'ai pitié moi aussi de mon frère. قالت لها ودي راه حتى انا تنشفق على الاخ ديالي. j'ai pitié هادشي كلشي راه كاين في الروايه. j'ai pitié moi aussi de mon frère. قالت لها انا تيبقى فيا خويا ولكن ما عندي ما ندير ليه. طابقين elle est le roi هنا نهضر على كريون. دونك هنا في هاد لي زارغيمون هادو تبين لينا عندنا شنو عندنا اسمين خايفه اللي هو سي ريزونابل. il a bien pensé elle est présente raisonnable على Antigone. طابقين elle est le roi elle est plus fort que nous. alors اخوان elle est plus fort que nous. قالت لي ودي راه قوي علينا. شكون هو اللي هو كريون. هنا كاين تيب alors كاين لا فيغور دو ستيل امبلويي دون سيت فراز. اش من فيغور دو ستيل درنا هنايا. يلا نشوفكم كاملين في لي كوموندير. elle est plus fort que nous راه قوي علينا. alors كريون اللي هو il ولو اللي هما اسمين او انتيغون. اش من فيغور دو ستيل كيما ديجا شرحنا. انا غنشوف alors اش من فيغور دو ستيل. très bien حسنا merci. merci.
d'enterrement de sang. Très bien. Très bien. Très bien. Hafsa. مزيانة حفصة وحسنة. Très bien. عندنا la comparaison. عندنا très bien. La comparaison ديالاش de ses priorités. تصاعدية. Très bien. Comparaison نيمار. مزيان. Alors هذيك سميتها la comparaison. Très bien. Alors علاش les moyens أميمة. Très bien. Les autres comme ياسين مزيان. ما عندي ما نسالكم شادين تبارك الله عليكم الدراري. الله يرضي عليكم الله يوفقكم. Alors هادشي تيبين انكم شادين تبارك الله عليكم مزيان. Très bien. Alors مزيان دونك هنا باش لا كومباريزون علاش عندي بلوس وعندي كو عندي l'adjectif اللي هو فور. Très bien. Comparaison. Alors c'est comparaison. Donc نكملوا la suite تاع la partie. Donc cette scène nous montre que les deux sœurs ne sont pas différentes physiquement et moralement, mais elles possèdent un caractère opposé. هاد لا سين بيناتنا ان انتيغون واسمين مختلفين، حتى وحده ما تشبه لوحده فيزيكمون اي مورالمون. فيزيكمون هذيك وحده رقيقه وخايبه وميشونت وكوراجوز اللي هي انتيغون، وبالنسبه للاخرى اللي اسمين اللي هي جونتي شارمونت بلوند بيل، ولكن ان ميم طون الي لاش فوغوز تخاف من الملك تخاف من لونكل ديالها والخال ديالها. تري بيان. الوغ لا سويت. الوغ سيت scène nous montre que les deux sœurs ne sont pas seulement différentes physiquement alors cette scène nous montre que les deux sœurs ne sont pas seulement différentes physiquement mais aussi elles possèdent un caractère opposé. ولكن عندهم واحد العقليه مختلفه كل وحده والطريقه ديالها في التفكير. mais elles اللي هما انتيغون واسمين possèdent يعني عندهم un caractère opposé. يعني الافكار ديالهم مختلفين، العقليه ديالهم مختلفه كل وحده وكيفاش تفكر. دابتين elles possèdent كما différentes ne sont pas différentes physiquement mais elles possèdent un caractère qui est opposé. donc وحده رقيقه وخايبه وميشون ولكن كوراجوز، وحده زوينه ولكن خوافه. ناخذ مثلا الاسمان. Il est comment اسمه؟ Il est rose. Là déjà شرحنا هادشي. Blonde. C'est bien. Alors raisonnable. alors que Antigone. Alors elle est comment Antigone? Elle est comment? Elle est courageuse. courageuse rebelle يعني عنيدة متمردة et tu t'es. C'est bien. alors هاد لاصين هادي بيناتنا ان انتيغون واسمين مختلفين، حتى وحده ما تشبه الاخرى، واخا انهم خواتات ولاد اوديب وجوكاس، ولكن انهم مختلفين اختلافا تاما سواء على الشكل سواء فيزيكمون سواء مورالمون. alors لا قلنا مورالمون دونك اسمين elle est une fille raisonnable تفكر مزيان elle pense bien donc elle aime la vie. par contre Antigone elle est courageuse méchante ولكن elle possède un seul objectif dans sa mémoire, c'est l'enterrement de son frère. Très bien. alors elle est rebelle متمردة. اخوان هذا اللافان تاع الفيديو هذا تاع اللايف هذا، نتمنى انكم تكونوا بارطاجيتو هذا الفيديو هذا، وخلونا دي كومونتير تعلق شي حاجه ما فهمتوهاش، وراه غنصيفط لكم هاد لي بوليكوب كاملين. دونك لا عونكم الله يوفقكم، ونتمنى من الله سبحانه وتعالى اننا نكون توفقنا في هذا اللايف هذا وحاولنا نوصل لكم الميساج والله ييسر لكم الامور. تحياتي.
ياسين فوكاليزاسيون. شوف انا غنجاوبك اولدي، لا فوكاليزاسيون كاينه غير في البرولوج، متفقين؟ كاينه فاش؟ كاينه غير فاش؟ غير في البرولوج. هادشي اللي كاينه الفوكاليزاسيون اللي هي زيرو. اما الديالوج راه ما تكونش فيها فوكاليزاسيون. صافي ياسين، نتمنى انا نكون جاوبتك على السؤال ديالك. يلا الله يعاونكم.